السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم. أفلم يهد لهم كم أهلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات لأولي النهى. ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راجے سولیں بچ و شاہی تبیں مات و گھار و چک و اولاداں۔ انسان ءِ اے سلوک و رفتار ایرگیجگ بوت چہ جنت ءَ۔ حکم دیگ بوت کہ ہرچی کہ اللہ ءِ طرف ءَ و چہ اللہ ءِ گورا رہبر و رہشون کاینت، شمارا اللہ ءِ راہ و رہبنداں ہیل دینت و شمارا برنت، آیانی فرمانبری ءَ بکنیت، آیانی ہمراہ ببیت۔ و پدا اے ندارہ ءَ پیش داریت کہ ہما انساناں کہ زمین ءِ سرا اللہ ءِ نافرمانی ءِ تہا تا ہما حدی شتنت کہ اللہ ءِ عذاب پر آیاں ایرگیجگ بوت۔ گڑا اے تئی قوم، جناب رسول صلی اللہ علیہ وسلم، گڑا اے تئی قوم زانا چہ دگہ خاکے ءَ پیدا کنگ بوتا، اشی زانا ہنچیں وتی یک خاصیں مقام و درجہ ای کہ اے اگا ہر چیز کن اشرا کچ و توت بر نیست۔ اگر تنی وقتی وت اے بلاہ و گچرانی تہا نہ کپتگ انت، افلم یهد لهم کم اهلکنا قبلهم من القرون، زنا اے خبر پر آیان ظاہر نہ بوتا کہ چہ آیان و پیسر من چنکدر قوم و زمانگ و مردم ہلاک و تباہ کرتگ انت۔ و آ قوم کہ تباہ کنگ بوتگ انت، آیانی ٹک و نشان انگا ہست انت و ہمے حالت ءَ ہست انت کہ یمشون فی مساکنہم، اے تئی قوم ہما تباہ بوتگیں راج و ملکانی ہما رہسر و آیانی ملک و میتگ و ڈن و ڈگاراں گوزنت و رونت، سفر کننت، روگ انت، آیگ انت۔ چہ ہما قوم کہ تئی یمن ءِ راہ ءِ سرا ببنت کہ اے واجہانی زمستان ءِ سفر ءِ راہ انت، یا ہما قوم کہ تباہ بوتگ انت و شام ءِ راہ ءِ سرا انت کہ آیانی گرماگ ءِ سفر ءِ راہ و رہبند و ملک انت۔ فرمانے کہ اے راج و قوم کہ تباہ بوتگ انت، اشانی تباہی ءِ تہا نشانی انت، ان فی ذلک لآیات لأولی النہی۔ عبرت ءِ نشانی ہست پہ ہما مردماں کہ عقل و فکر ہستش۔ گنوکیں بیچارہ۔ آرا نیک و بدی نی، آرا شر و گندگی نی، آرا وتی و درآمدی نی، مرچی و بانداتی نی، پر آئی ہرچی کہ آئی دستا رست و شر بوت، آرا دوست بوت، حلال نہ رسے حرام۔ ولولا کلمۃ سبقت من ربک، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگر چہ تئی رب ءِ طرف ءَ یک حکمے پیش کپتگی مہ بوتیں۔ سبحان اللہ۔ اگر یک حکمے پیش کپتگی مہ بوتیں چہ تئی رب ءِ طرف ءَ، لکان لزاما، گڑا تباہی پرشان حتمی ات، اژدری پہ تئی قوما کہ تئی دیم پہ دیما نشتگ انت و اللہ ءِ مدد ءَ گندگ ءَ انت و اللہ ءِ وحی ءِ گندگ و اشکنگ و سرپد بوگ ءَ انت و انگت سرش پر رپک و ٹگی در آورتا، لکان لزاما۔ اے چیز گڑا بوتت کہ اللہ ءِ عذاب آیانی سرا ایر گیجگ۔ و اجل مسمی، و یک میاد مقررے ہست۔ ہما میاد وقتی کہ کیت و رسی، گڑا آ میعاد آیگا و رند نوں دگہ ہچ عذری و ہچ دری و شمگی و شونگی پر آیاں پشت نہ کپت۔ اللہ، اے تئی رب صبر فیصلہ انت۔ اللہ رب العزت اے فیصلہ انت کہ اے راج قوم ایدم آدم بلکہ ہدایت قبول بکننت و برترنت و اللہ دین منوگر بنت۔ و اگر آ چیز مبوتیں گڑا عذاب پر آیاں نازل بوتت و مدتی مخصوصیں گیشینتگیں اللہ دربار ہست، ہما مدت آئیگ دیر۔ اگر نہ عبرت و تعجب نشانی پر شما اللہ ہر یک آیتی تہا است و موجود۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.